دروت و درہبات ات گلیں راج۔ ناصر بر بوم پیشینی ء کہ ما تیک توک پر کتگ ء دوشی یا دوشی۔ گڑا یکے ورنائی ء یک کمنٹے کتگ کہ ملا عمر ء شہادت ء پژدر چی ایں؟ ملا عمر ء شما زان ئے، ہمے ملا عمر کہ شہید عبدالمالک ریگی ء رنگ ء یک راجی سرمچارے بیت گوں ایرانی آئی ء ضد اش بیت کہ ایران سنی عالم دیناں شہید کنت و جنت و ظلم کنگ ء، ہمے ظلم ء ہلاپ ء ملا عمر پاد کئے۔ رندترا کہ اے سعودی ایجنٹانی دستا کپی، سعودی ایجنٹانی درگتا من دیمترا تران کناں یو۔ سعودی ایجنٹانی دست کپی، ایشی کاراں پاکستانی انٹیلیجنس کیمپ و بنجلانی توکا۔ ہمدا ملا عمر مزنیں ردی یے کن یو کہ اے پاکستانی انٹیلیجنس سرا اوست کن۔ گڑا ملا عمر ء شہادت ء پژدر ء کسہ ء نیمگا بیا صاحب داد ٹیلگو تئی دلگوشا گور کنان و بلوچستان و بلوچ راج ء دلگوشا ہم گور کنان۔ اے تکا کہ صاحب داد ٹیلگو ء ہم مزنیں کردارے بی۔ او صاحب داد ٹیلگو۔ چوناہا ملا عمر ناصر بر بوم بوم ء پیشینی ء مزنیں دوزواہے بی، آئی سرا اوست و اعتبارے بی، انچو کہ عالم دیناں آئی سرا اوست و اعتبار بیتا، رندترا زہری داتگاں۔ نی گڑا ملا عمر گوشی کہ تو بیا تربتا منی لوگا، مرچی ما شما نندیں، گپ و ترانے کنیں، ورگ و چرگے کنیں، یو۔ اے گوں پاکستانی ایرانی انٹیلیجنس ء یک سودائے مزنیں بی ادا عبدالمالک ریگی ء گرائینگ و اودا ادا ملا عمر ء پاکستانی انٹیلیجنس ء ڈیلے بی۔ اصلا اشاں بلوچ راج و دنیا یومین ہر کتا پاکستانی انٹیلیجنس ء۔ پاکستانی انٹیلیجنس وتی پروکسیاں چو کہ جند اللہ ء رنگیناں گوشی کہ ایران شیعہ یے بجنتی۔ راستیں شیعہ یا بلوچ عالم دیناں جنگیں، کشگیں، مولانا کوہی، دگہ باز عالم دین شاں شہید کتا ایرانی قدس ء ایجنٹ ء۔ ہمے پیما پاکستانی انٹیلیجنس وتا اشانی گورا وتی پروکسی نے گوشاں کہ ما سنی، ما شمارا کمک کنیں اے تکا۔ نی دوئینانی اے لین و دین و سودائے سببا اے ملا عمر ء کہ شہادت بیتہ، گڑا ناصر بر بوم پیشینی آئی ء وتی لوگا تربتا لوٹائینی۔ ادا یک مزنیں ظلمے بی، مزنیں ظلمے کہ ملا عمر ء تیوگیں نسلا شہید کناں، آئی ء کسان سالیں چک یو۔ گڑا ناصر بر بوم پشینی ایشاں تربتا لوگا لوٹائینی، ایشانی پندل بی پاکستانی ایرانی انٹیلیجنس و یکاں ایشاں دنیا یومین ہر کتا۔ پاکستان توکا ملایاں اے مدرسہ پچ کتگاں، دا گونڈوانی ذہن سازیاں کنن تو گونڈوانی پوکاں ہم گایاں، پدا آیاں جہاد واسطہ تیار کنن، دات ایران ء، ایران راہ دا حماس ء، یمن ء، دگہ حوثی باگیاں نزاناں کجا۔ نی گڑا اے کہ ایس ایچ او ء نام ء گراں دبنگ، اے باز ما کس کی جت نہ کن، اے کجا۔ انچو کہ اودا کراچی ء شہید عبدالرحمن ء شہادت ء پژدر ء یک ایس ایچ او ء گوشتگ ات کہ ہمائی ء جتا، ادا اوں انچو ہمے ایس ایچ او ء بزگ نام ء ادا۔ اے جتگ ء جنگ ء پد، شہادت ء پد ملا عمر ئیگ ء گڑا پاکستانی میڈیا ء کرنل برکی ء گوشتہ کہ تو یک رپورٹے چو قاضی داد محمد ریان و اے کامریڈ کور رنگ ء، ریاض کور رنگ ء نوشتہ بکن، دنیا ء یومین ہر بکن و بلوچستان ء یومین ہر بکن کہ ملا عمر دبنگ ء جتا۔ جنتے دبنگ چیا؟ دبنگی چیا جان، سودا شمئے بیتا۔ آ دیما راجی وطن پاس سرمچار عبدالمالک ریگی و اے دیما ملا عمر، اشاں شہید کتا۔ اے دوئیں ایرانی انٹیلیجنس و پاکستانی انٹیلیجنس ءِ اے سازشاں مرچی کہ جنداللہ ءِ رنگیں خونوار ادا شتگاں، اشانی دل وش ایں کہ پاکستان مئے سپورٹ انت و ما ایران ءَ جنگا ایں، بلے کدی ہم اشانی ڈیل بنت، گڑا شمئے بہا کنگ، شمئے جنگ دیر نہ کن یو۔ نی گوشگ ءِ مول مراد اش ایں کہ سنگت ءِ اے کمنٹ پدا اے قصہ ہمیشہ ما بلوچستان ءِ بلوچ راج دیما آشکار کت و دومی تکا ما اے گوشگ لوٹاں کہ دنیا اے سرپد بی انٹرپول ءَ امام بیل ءِ وارنٹ استاں کہ امام بیل مستریں ڈرگز مافیا ایں۔ من شمارا بگوشاں مستریں ڈرگز مافیا کہ امام بیل ءَ من نزاناں، بلے مستریں drugs mafia, international drugs mafia, ایران ءِ ایجنٹ ناصر بر بوم پیشینی ایں۔ روچے صدانی حساب ءَ اے لانچاں چہ تریاک و ہیروئن و شیشہ و کرستال و چرس ءَ پر کنت و یمن ءَ دیم the. اودا ہمے پاکستان ءِ جہادی کہ ہرچی اشانی ذہن سازی کتا مدرسہانی توکا ملایاں، اشاں ہم ناصر بوم راہ دنت ایں۔ شر نا؟ اے کل ناصر بر بوم ءِ کارستانیاں واجہ۔ اے دنیگا دومی تامر ءِ ناصر بر بوم ءِ درگتا، اے درگتا بازیں قصہ ناصر بر بوم ءِ ہستاں۔ کسے اگاں ناصر بوم ءَ حاجی گوشی، یو حاجی چطور ئے یو؟ آئی ءِ جن ءِ سون ہم کپتگاں۔ اشیا شما حاجی گوشے؟ اے خونوارا شہید مالک عبدالریگی ءَ بگر مولانا بخش درخشان ءَ دگہ کسے، اے مولانا روان بود ءِ گڈی پرزند، گڈی نشانی مولوی نظام الدین ءِ زہر دئیگ و سم دئیگ، اے دگہ کسے، اشی ما دیما آشکار کنیں، اے درو وارتگ انت و دبی توکا ایں پدا۔ دبی انٹیلیجنس ہم اشاں یومین ہر کتا۔ دبی توکا اشی وتی درائیں بلیک زر اودا اسپیت کتگاں، پراپرٹیز زرتا، پدا ہمے دبی و سعودی ءِ ہلاپا سازش کنگایاں تو انی جنگایاں۔ پدا اے درو ناصر بر ءِ بوم ءِ درو ہمودا عیاشی کنگے۔ بلے اصلا اوقات ادا گپیں بلوچی ءَ بتلی ءَ کہ مال گورا پجتگ و طاقت اصل دارا۔ یو برو ایشی پژدرا بچارے کجا آتکا، گنگا، جمنا، سرسوتی دریا ءَ شما زانے ہمودے ہندوانی پراں، ہندوان مانداراں راہ دیاں۔ اے گورے، گورے ناصر بر بوم بلوچ خون نئے، من چیلنج کناں۔ پمیشکا بلوچستان و بلوچ راج ءَ ورگا ایں۔ اے درگت ءَ سنگت ءِ کمنٹ ءِ پسو ات، سنگت ءَ من ءَ جست کتگ ءَ یو، اے راستی ملا عمر ءَ من پہ بلوچستان و بلوچ راج ءَ آشکار کو۔ یو ہست بات ئے، بلوچ بات ئے، زندگ بیں، گندگ بیں، یو رب میار دوئی۔